السلام علیکم دوستو، دو دن توں بڑا دماغ خراب ہے۔ فیاض چوہان ساڑے کشمیریاں نے خلاف بڑیاں گلاں کرنا اور اس بہوں برا بھلا آخیا۔ جڑا میں شعر اس نے خلاف تساں کی سنان لگا، لازمی شیئر کرسو۔ اور میں فیاض چوہان یہ پوچھنا چاہنا کہ تہاڑا کڑا کشمیری ایسا ہے جڑا گیٹ ٹپی تے اندر گیا تے تکی کوئی تکلیف ہے؟ کیونکہ مکھی گڑا پر بہنی ہے۔ اور فیاض چوہان، تو یہ گل آخیا کہ پاکستان نا کھانے ہو، پاکستان نا لانے ہو، کیا کھانے ہو، کیا لانے ہو، رزق اللہ دینا آ۔ تہاڑا خالی ایئرپورٹ دا کرنسی ہے نا، کیا مشکل ہے؟ جے ساڑے لیڈراں کی، آزاد کشمیر نے لیڈراں کی یا ساڑی حکومت کی غیرت ہوئی تے کرنسی بھی کری گھنسن تے ایئرپورٹ بھی بنائی گھنسن۔ تو دھمکیاں نہ دے، تو کڑے حسابے چ ہوئے، ماسا جی غدود ہونی ہے۔ تہاڑا او حساب ہے کہ بوجو نے بہہ تے رچھ لنگری۔ اساں پاکستان کی قدر کرنے، قدر کرنے رہساں، کیونکہ کشمیری لوگ جتنے بھی ہیں نا، تعلیم یافتہ لوگ ہن، تہذیب نے دائرے تو باہر نہیں نکلنے۔ تساں لوگ زبان غلط یوز کر رہے ہو تو اساں نی زباناں پھر الٹیاں ہونیاں ہن۔ لاتوں کے بت باتوں سے نہیں مانتے۔ اور ہوئی سکنا آزاد کشمیر نے لیڈر کوئی ایسے ہوسن جڑے کہ کسے پاکستان نی سفارش پر کسے عہدے پر ہوسن، انہاں کی ڈر خوف ہوسی، تکی کوئی منہ توڑ جواب نہیں دین لگا، دند پنے تے پچھوں ٹالی گیوسوں۔ اج تو بعد اگر سوشل میڈیا پر اچھی تے کشمیریاں خلاف کوئی گل کیتی، شعر میں ایک دوستاں نی نذر کرساں، فیاض چوہان نے خلاف، لازمی شیئر کرسو۔ شعر لکھیا کہ برا بھلا کشمیریاں نو کہن والیا۔ فیاض چوہان، شعر ماڑا غور لائی بجھیاں، اگر تکی غیرت ہوئی تو ڈبی تے مری جاسیں۔ اور تساں سارے دوستوں کی قسم ہے، کدے شعر جناب والا شیئر نہ کرو، پاکستان تک جائے یہ سنے۔ یہ شعر ماڑا میں نہ کسے بندے نی میں ٹھڈی تے پیر بونا جڑا یہ شعر ماڑا سوشل میڈیا پر لوائی چھوڑے۔ میں کوشش کرنا شعر ہے کہ سوشل میڈیا لواں سے پتہ لگا کشمیری کیا چیز ہن۔ اساں تہذیب اور اسلام، اساں نا اے آخا لانا کہ کسے نے خلاف غلط گل نہ کرو، لیکن تساں لوگ مجبور کری چھوڑنے ہو۔ اتھا میں شعر لکھیا کہ برا بھلا کشمیریاں نو کہن والیا، فیاض چوہان، تہاڑی نسل ہی کوئی نہیں۔ برا بھلا کشمیریاں نو کہن والیا، منہ بند کر کتے خاندان دیا، اپنے باپ دا تینوں تے اثر ہی نہیں کسے غیر اجنبی انسان دیا۔ گل کرن دا تینوں تے چج ہی نہیں، گل کرن دا تینوں تے چج ہی نہیں، کھوتا کپر تے گندی زبان دیا، کیڑے پڑھے سکول شہزاد کہندا، گندی سوچ تے گندے دھیان دیا۔ اج تو بعد خبردار کشمیریاں خلاف کوئی زبان یا گندا لفظ استعمال کرنا، میں زبان چھکی دا باہر کڈی آنسوں۔ یہ ماڑی گل یاد رکھیاں۔ میں ریکویسٹ کرنا سارے دوستاں کی کہ شعر ماڑا سینڈ کرو اور شیئر کرو، پورے آزاد کشمیر پاکستان تک جائے۔ اس چوہان کی پتہ لگے کہ کتنے ویہاں نے سویا۔ یہ بڑا جناب والا اپنے عہدے پر یا وزیر اطلاعات ہے، کڑی نسل آئے۔ پہلے ماسا ہی غدوداں ڈیاں رہیاں۔ اس نا او حساب ہے بوجو نے بہہ تے رچھ لنگری۔ کشمیریاں خلاف ایک زبان، ایک لفظ غلط استعمال کیتا ہی، اندر جائی گھس کے مارسوں۔ کڑا کشمیری تہاڑا گیٹ ٹپی تے اندر گیا، تہاڑی عزت لٹی اس؟ میں کہ با، کشمیری برا بھلا آخنا ہے۔ اگر کسے تہاڑے گھراں نی عزت لٹی ہے تاں مکھی گڑا پر پینی ہے۔ اج تو بعد کشمیریاں خلاف کوئی گل کیتی، دند بندے پچھوں ٹالی گیوسوں۔ سوری، بھیڑ دی گندی نسل نے آ۔ پاکستان نے اندر اور بھی لیڈر بہت بے شمار ہیں، بڑے بڑے چنگے لوگ پاکستان نے اندر۔ اساں پاکستان نی قدر کرنے ہاں، کیوں کہ اساں پاکستانی ہاں، پھر کشمیری ہاں۔ لیکن تو گندی سوچ نے آ بندیا، غیرت کر، انسان ہے، کھوتا ہے، جانور ہے، کڑی نسل چوں ہے؟ خبردار، اج تو بعد کشمیر نے خلاف کوئی غلط لفظ استعمال کرنا میں۔ یہ ماڑی گل یاد رکھیاں، اج تو بعد اگر غلط لفظ سنیا تو کشمیری گھر پہنچی جاسن نہیں۔